گئے تعریف بیان بے مک گئے دیوانے صفت سمر بیلے کواں باز حسابوں کے سوا قائم اول دا آخران گندو خباتن ظاہران گندو خباتن ظاہران تھی کل فانی جیاں کوڑی میں یاد بش کرنے یا کوڑی میں یاد بش کرنے یا خود دل لگی دیر پگہاں لادان پوچھیں کاشران تھی مورگاں اولی رواں صدی ڈلاں باری گزاں صدی ڈلاں باری گزاں پھلے حمید کا بادراں حاجی مجید یار خان خطاں کنا حالاں رواں آزمان پندھا مزلاں ڈسوں کلہ فرمائش شما حمد زیر الزمان مجمع اللہ کا حلاں چودار لہائی برائے دنیا گوران کا یہ دنیا گوران کا اشتا اشتا بھی پیارواں پھولا وطن ناول کہاں جی پانچڑا کر موٹراں شہراں دیہاتاں زرگونا پہ فرش پشتا سر بران دیدانی اے سارا وران جی ترا دیدانی اے سارا وران بھاویں زمین شیری بران کھپی کہا جی یار خان گڑتری گڑی کن لے کواں تھی موتار مانا جورا گورا ہمیں دردہ بران شفروش گیریں وشدوان روش گیریں وشدوان تھی شادی ہے شوکم منا تھی باطن چھے سیگتاں روحا امیدس جی ترا شفروش گیریں وشدوان ہے پاہم دے تنگشا تھی شادی ہے شوکم منا یا میں خدا تھی قدرتاں تھی باطن چھے سیگتاں میں سوچ سمجھا دیرتاں میں سوچ سمجھا دیرتاں روحا امید ہیلتاں گوشتوں بڑا سی رکھنا دل وزتاں دی رکھنا جی ترا دل وزتاں دی رکھنا فیڈو برے باڑا کساں کھڑچے رخا مالا دیا منظور باتوں درگاہ دھام زشاہ پساں بلخا گرانا پاشنا ریشا خورا کان راشنا جی ترا ریشا خورا کان راشنا لوٹھا زرا کان ڈھاجنا بندہ دی ہچی سید خامانی کہے رامی گمان بٹی ہمیں وشے رام بیکے اغمہ گفتگاں آشاں خوشی سستگاں تھی سے جسا مانا گلاں ایشاں مکھئی جانا دیاں چیاں سوادانی شیاں پوش میں کنائیں فیشنا آوریش میں پٹھے لڑا پڑھتو مگفتو ارتگاں پڑھتو پگفتو ارتگاں پاکے خدائی دا دناں نستا شدے تھنے منا گیرے ترے ٹانڈا ہما جوانی دا اگا دیرگاں بلپا ہم دے دروشما بھاواد گتاں یا شفان رب کریم چوشے گمان رکھے بچا کامو منا رب غریب چوشے گمان رکھے بچا کامو منا شہر ملوک ہے ویدنا ٹپا چیار ہشتد دہاں حاجی حمودے نامتا بشتا جڑا باتی مقام بھاواد سو بھاوا نبی سونے قرآن خطے ترانا بیر وزیری سلاما بندلا سورے سمندرہ آبران سربی رسی مچھی بڑا میں جندنا خوزت کامید محمد یار خان حاجی مجید اختران آمل کبیتا شیوتا رحمت سفار و شارشاں ہند جی تھرا ہند کوڑوے بشتے ہما نورے حرم پاکے دران نئے ڈسگا صفت جیاں بے ڈسگا صفت جیاں حجوں وراہاں کھنجیاں بی گونسی بختہ برانڈا شودنا شیران روان چوکو جلاؤں گوازگان کھیدے نکھیدوں دو بران دروہے نداروں دو بران دوہے نداروں دو بران کشوں تلکاں تو بہاں اندر صفابی پردفان داران متیب دادان رسان عرضیں گو حاجی صاحبان ایکی کھنے دعائے منا پاکے خدا با میروان گوگی جیانا آجیاں آسان کنا کل مشکلان جی ترا دیر دراجیں منزلان گٹھن گرانے کھنڈگان ملکات شای ہندت تنام رس برادری ناخوز جی ترا ملکات شای ہندت تنام رس برادری برادات کان حاج ملخائے حاجی میاں خان عالم خانے باند خان بچاں پتنگیں اقبال خان مولا ترا وشار خان موسر پدیگا ششگاں کو سورا داری دلان چورو یاداری منا حاجی عباسا جوس خان سرگفت موشے جوس خانی سرگفت موشے جوس سرانی کوڑوا پیدا نوان کوڑوا پیدا نوان دان دیر گیرو جی تھرا دان دیر گیرو وارسان شے دنیا گارسان چی صورتی سادار سان واران کچو مڑکا گھران کچو مڑکا گوران نیٹو کگو کھان سمبران ہے کسا سیالان زیران آپ
آفاں وراتوں کوسراں آفاں راتوں کوسراں جی ترا مکاں دہاڑا پیلواں کھائی درشتا پاہی لہاں داہاں سکی پاکا دیاں کاریگریں گوتا گتا موجا پدا دا شادیاں زانی خدا ہر راز کانچ کر گرے سگیں کھندے تھگاں باو چمان دی سگاں خوشکاں خدا تنگے دلاں کلمہ پڑو خے مومناں دربر در برے کئی منا کوٹھاد تھئی گا مہربان محتاج تھی کسی مخاں یہ ترا باراں بلا زر دیر کھاں پڑ دے گیر کھاں لیناد نیر زیر کھاں نستے یہ ترا نستے آواز تھی چاب کھاں رد کھاں وسی کہا رافتاں بازیں گناہاں معاف کھاں میں آجزانی سوالتاں بے صوبتی یا گار کھاں ہر کس میری مادم میران رکھے شما گھر میں جران رکھے شما گھر میں جران شوشے کفر را کافران تھڑساں درا تھی گا ڈران ہیل حجتاں اشتو گراما خاک چونڈیوں سکان تو واحدے گو برکتاں نئے کے درے تھی پھلوان تھکیں قبر تھا شونگاں کنگا جی ترا گرما ہے کان بازار کان فی مومنہ پیدا وران بشکے جی ترا بشکی بشکیش بستی دران لا